السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ سفر کروں نال نال تہاکوں ݙسوں کہ راجدھانی دے وچ کیا خیر خبراں ہن۔ وݙی خبر تاں تہاکوں رتوکی مل چکی ہوسی راجدھانی دی۔ او ہیوے جناب ݙو خبراں۔ کل ہی ہک خبر آئی ہے کہ I am F نے پاکستان واسطے 1 ارب اتے 20 کروڑ روپے دا قرضہ منظور کیتے، مالیاتی پیکج آ منظور تھئے۔ او ہک قسم دی پاکستان کوں ایسی امداد ہے جیڑھی بجٹ توں پہلے انتہائی ضروری ہے۔ لیکن اوندے بدلے دے وچ کیا تھیندا پیا، راجدھانی کیا کریندی پئی ہے؟ اوندے بدلے وچ اے تھئے کہ فوری طور دے اُتے اے جیڑھا ایران امریکہ جنگ ہے، اوندی آڑ دے وچ 15 روپے پر لیٹر پٹرول تے 15 روپے پر لیٹر ڈیزل، اوندی قیمت وچ اضافہ کر ݙتے۔ ظاہر ہے ایندا نتیجہ کیا نکلݨے، اے تساں آپ اندازہ لا سڳدے ہو کہ کتنا وݙا نقصان تھیسی پاکستان دی اوں غریب آبادی کیتے جیڑھی آلریڈی غربت دی چکی اچ پسدی پئی ہے، تے اے غربت دی چکی دا کڑ جیڑھا ہے او مزید وزنی تھی ڳئے، تے ہݨ جیڑھا اٹا نکلسی او مزید ایویں سمجھو چتھڑیج کے نکلسی۔ اے صورت حال احوال ہے جناب، کتنا خوفناک کم تھئے۔ اے ظلم جیڑھا ہے، اے پتہ لڳسی جیڑھے ویلے ایں پٹرول مہانگے تھیوݨ نال، ڈیزل مہانگے تھیوݨ نال کرائے ودھ ویسن، کرائے ودھسن تے نال نال اللہ تعالیٰ بھلا کرے، کھاوݨ پیوݨ دے چیزاں مہانگیاں تھی ویسن۔ ایں توں علاوہ زراعت دے وچ لوکاں نے اپݨے کݨک دی فصل چا گھدی ہے تے ہݨ اینجھے ویلے کپاہ دی فصل دی بجائی دا موسم ہے۔ کھاد مہانگی ملسی، بیج مہانگے ملسن، اوندے نال نال ظاہر ہے ڈیزل مہانگا تھیوݨ نال ٹریکٹر جیڑھا ہے اوندے ریٹ ودھ ویسن تے ایندے نقصانات جیڑھے ہن او ٻہوں زیادہ ہن، ٻہوں خطرناک ہن تے خوفناک ہن۔ اے صورتحال جیڑھی ہے، آپ اندازہ کرو کہ کیا تھیندے لوکیں نال۔ بہرحال کوئی چنڳی خبر راجدھانی چوں عوام واسطے نہیں آئی۔ اے صورتحال احوال، جنگ جاری ہے، جہازیں تے سٹریٹ آف ہرمز دے وچ حملے جیڑھے ہن او جاری و ساری ہن۔ امریکہ ایران جنگ جݙاں تک چلدی پئی ہے، اوں ویلے تک ساݙے اُتے جیڑھا ہے مسائل ہے۔ وچوں کل خبراں اے آندیاں پیاں ہن کہ جنگ توں پہلے افغانستان ہووے، بنگلہ دیش ہووے، انڈیا ہووے، ٻئے جیڑھے ایں خطے دے ملک ہن، اتھاں پٹرولیم مصنوعات دیاں قیمتاں جیڑھیاں ہن جنگ توں پہلے، او تقریباً اوہے ہن۔ کتھائیں اگر کوئی اضافہ تھیا وی ہے تاں ٻہوں گھٹ اضافہ۔ مثال دے طور تے بنگلہ دیش دے وچ جنگ توں پہلے 115 روپے ٹکے اگر پٹرول ہا تے ہݨ 135 روپے ہے۔ لیکن پاکستان دے وچ جنگ توں پہلے پٹرول جیڑھا ہے 250 روپے ہا تے ہݨ 415 روپے تہاکوں پٹرول ملسی تے ڈیزل دی قیمت وی تقریباً اتنا ودھی ہے۔ اے ہے صورتحال احوال جناب۔ بہرحال اے ہک وݙا ݙکھ ہے، وݙی پریشانی ہے، وݙے مسائل ہن عوام واسطے۔ ایں توں علاوہ ہک ٻی خبر جیڑھی میں تہاݙے نال ڈسکس کرنی ہے، او ہی دیرہ غازی خان دے وچ پلتھو جیڑھا حادثہ تھئے، سکول دی چھت ڈھٹھی ہے، لٹل سکالر سکول جیڑھا ہا بلاک ڈبلیو دے وچ، اوندے حوالے نال خبراں اے ہن کہ اساتذہ جیڑھے ہن اتھوں دے، انہاں دے کلپ جیڑھے سوشل میڈیا تے وائرل ہن کہ انہاں نے پرنسپل کوں تے انتظامیہ کوں ݙسیا ہا کہ چھتاں جیڑھیاں ہن کمزور ہن، خیال کرو۔ اوندے باوجود اتھاں ہک نویں کنسٹرکشن تھیندی پئی ہے تے مٹیریل جیڑھا ہے چھتاں تے، کمزور چھتاں دے اُتے ہک ٻیا مٹیریل لݙیا ویندا پیا ہا۔ ہک ٻیا کلپ اے وی ہا کہ اتھاں چار ٻال نہیں، کیونکہ جیڑھا ڈیٹا جاری کیتا ریسکیو 1122،